گفت چهار چیز بیهوده برادر است. ما گفتیم بیهوده را از زمان برآمدش میفهمیم که معنای بیهوده چی است. میگه علمی که در او عمل نباشه بیهوده. بیهوده برادر عزیز خداوند در قرآن الذین اوتوا العلم درجات گفته. ولقد آتینا داوود و سلیمان علما و قالا الحمد لله الذی. ما سلیمان داوود با سلیمان علم دادیم و هر دو اینها چی گفتند؟ خداوند سپاسگزاری کردند که ما را به واسطه علم نسبت دیگرها فضل داده. یعنی ما فضلی که ما داریم، درجه‌ای که ما داریم، مقامی ما داریم، این از روی علم آمده. و الله مهربان صاحبای علم هم چی گفت؟ گفت که ما شما را درجه و مقام دادیم. انکو اگر همون علمی که الله مهربان گفت درجه هست، مقام است، لیکن در علم عمل است. وقتی که عمل که نشید برادرای عزیز، این عزیزی خدا میگه علم بیهوده است. یعنی هیچ وقت نگو که همین آیت و همین حدیث مقصد بر من چیز دارد. ولی نکنید نوروز این مقصد برای تو نیست. این برای همون کسایی هست که در علم برادرای عزیز عمل میکنن. شاعران میگه از من بگوی عالم تفسیر گوی رو، در علم اگر عمل نکنی نادان مفسری. حتی اگر مفسرم باشی و لیکن عمل نداری، تو مفسری نادانی. یعنی عمل برادرای عزیز بسیار نقش مهمی بازد. برای چی قرآن میگه که لما تقولون ما لا تفعلون؟ چرا میگوید خود نمیکنید؟ کبر مقتا عند الله ان تقولوا ما لا تفعلون. خدا گو یقین دانید که کسایی را دانش دادم ولی در علم خیانت میکنن، وقتی در علم عمل نمیکنن، وقتی فرموده ها را مقصد درست نمیرسونن، بدون که عذاب تو، رنج تو، شکنجه تو از دیگرها فرق میکنن. برای همین برادران یکم چیزی که بیهوده است میگن همین است، علمی که در او عمل نباشه. ولی خدا موندم هست که میگن همین خیلی بسواده. یکی بدبخت میگه تماما کار کردوش رو میبینید تماما چیز دیگره. اگر بسواده درست بسواده با علم آیت میگه حدیث میاره معنا میکنه، لیکن برادر عمل نداره، نیست در عمل. انمو علم برای هم آدم بیهوده ای. یعنی او که گویم که با این علمش رهایی میاوه یا با این علمش پیش خدا شرف داره، نه، این از عمره اونو نیست. برعکس این آدم بسیار زیانی کلا کردگیه، برای که به خاطر نعمت خدا رسیدگی نیست برادران. این علم نعمت ای. دویم گفت چیزی که بیهوده است تقوایی که در ظاهره، در باطن نیست. در ظاهرش میبینی حقیقتا مقصد بسیار بسیار میگوی همین انسان یعنی آدمی بسیار با تقواه، ولی اصلا در باطنش آنچه در ظاهرش در باطنش نیست. خیلی که صوفی علیه بعضی چیو داره کو میگه دست در صبح زبان دریا، دل در انجام دنیوی فریاد. حقیقتا ظاهر دا همین تسبیحش رو میبینی میگوی عید شیخ بزرگ نیستیه، لیکن میگه ای در همین زبانش میگه دل در انجام دنیوی فریاد.
بعد میگه ظاهر خود حرقه ها، باطن خود مکر و فریبی ها. در ظاهر بینهایت، لیکن باطنش پرای مکره، پر از فریبه. هنگی آدمایی که نفاق شونه در درون پنهان میکنن. بعد میگه که این چی طاعت چی بندگی باشد، مردنت به که زندگی باشد. ایره میگه طاعت نمیگن، ایره بندگی نمیگن. از این احوال در مردنت بهتره که در ظاهر کی را فریب میکنی. یعنی برادر ظاهرا تقوا هست، باطنا نیست. همین تقوایی که در ظاهر تای، همین ظاهری که در همین تقوایی که در ظاهر تای برادر عزیز، همین هم بیهوده بود است. سیم چی میگه؟ سیم میگه امری که در او عبادت نباشه ما امر بیهوده. امری که پایبند عبادت نیست. همینا را ما دادرای عزیز وقتی میخوندیم بعد در تجربه هم دیدیم. 70-80 دل نماز خوندگی نیست. این بود است همین خیل. یک وقتا خودمون در یک رسم بود. پیر میشید نماز میخوند. او پیر میشه نمیخونه. اول همین رسم بود که یوشیش دک نکرد. میگفتن خیلی پیریش دا میکنه. ولی وقت پیر شید در پیری هم ترکش کرد برادر عزیز. در پیری هم نخون. شیخ سعدی میگو در جوانی توبه کردنش ای پیغمبری است. وقتی پیری گرگی ظالم میشد پرهیزکار. گرگ که دیگه دیخانش تمام کرد، کنده خورده که نمیتونه، پیر کشید چنگالا کند دیگه دندانا نمیتونه قپیده. بعد میگه با تقوا میشه دیگه تینج میشه آدم. میگه این تقوایی میگه از روی ناامیدی شد. این وقتی داشت سر کلخش رو کار میکرد، این مقصد دیروکه نمیشه. این امروز که همه مونده میگه کو ریخت دندانهای سگ چون پیر شد. رودکی میگه کو ترک مردم کرد و سرگینگیر شد. سگه که دنداناش ریخت توی چین دندان بود مردم هم میقپید. دندانا که ریخت دیگه سرگین میخوره. این یکه همین خیلی دست داد تقصیران. برای همین امری که عبادت نداره این امر بیهوده. صوفی میگه حضرت صوفی علیه که امر اگر نگذرد به حق جویی، شرم نکرده امر همگویی. همین امر عبادت نداره با میگوی که ای بچم امری مرا بینی، این شدگی ختمه امرتا نداره، هیچی نداره. امری مرا میدانی من در 60-70 این حضرت میگه امر اگر نگذرد به حق جویی، شرم نکرده امر همگویی. میگه امر اگر نگذرد در ری مولا، امر هر گاو خر از او بالا. او امری که نداره برادر عزیز، او میگه از او در امر گاو خر بالاتره. ببینین امر آن که صرف کرده در حضور ذکر او، حیف عمر در پی این نفس کافر بگذرد. امر همه عمره که با یاد او میگذرد. هزار حیف میگه با عمره که دنبال نفس سرگردان بود. سیوم چیزی برادر از میگه بیهوده است. امری به عبادت بیهوده گذرون. انا می آدم ها بگوی یکی زایه شید به همین دنیا آمدنش بسیار بسیار مقصد برای می آدم ناخوب شید. آمدن می یگان خیر نداشت خطا نمیکنه. چهارم که آدم پولداری که ای سخی نیست. همین مالداری بیهوده میگه. ولی خداوند برکت چون تیم وقتی اخیر بسیار بسیار خبرها میشنویم که مثال بعضی آدم ها صاحب مال ملک شدن، خدا برکت چون تا بسیار سخاوت های کلان دارن. ما در رسیه ها بودیم، کمی رسیه عربی های ما هم بعضی بچه ها میگن دوی بوج در رسیه اون کمی تری ها میگن کو دیده خیالی ها که ما همین خدم میرم خیلی قاری شهیده
соло бечоро нигаҳ мекунанд. ба номи худо моҳҳо местанд ки мисол зора мекунанд, тавалло ки оно бояд зора накунанд. мо аслан бояд бибурем даъват. ин даъват чизе нест ки моро зора кунанд, моро тавалло кунанд. мо худмон бояд бибурем ки гумонои бади ҳамин мардум чӣ кор кунем ки мисол мардум ин мардак ихлос надорад, мегӯяд ҳамин ҳоҷи мирзо бият. агар ман дар онҷо мерам мегӯм мардако дар ҳамин тоҷикистони мо шукр доиҳои хуб дорем, воизҳои хуб дорем, даъват кунем биёнд доим гӯш кунем, доим моддиёт нагем, маънавиётам ба қувват кунем, мулки бедино даем, ҳар хел таъсирҳои мисол вазнин дар шумо расидан имкон дорад. шумо мусалмон омадин, мусалмон бояд бимбирем. мега биё ҳамин бобои худат мисол мода мавъиза кун. баъд анамин баъзе гумонои бад пайдо мешавад ки ин доим дар Россия ҳоле намедонам ки россияравӣ кори осон нест. мерай ҳар як аэропорт 1 соат 2 соат тамоми мақомоташ манъ мекунанд. айришат мепурса, ҷелакат мепурса, ин мардума чӣ мегӯй, ин мардум чӣ ба ҷамъ мешава. ин ҳозир беҳад мушкил шидагиай. ҳар замон ӯ мамлакат метавонад мо риёда ва нобуд кунад бирем. хиёли ин мардум ки ҳамин Россия бисёр ҷои зурай мебинанд ҳам дар сархона дар як донагиву як ову по мега ин мардак зиёфат карда гаштисе. уҷа намедонад ки ҳар рӯз 2-3 бор тӯдаи мардум ҷамъ мешавад, 2-3 ҳазор одам қатъиёт суҳбат карданд кун. онҳоро мақсад аз ҳаром аз ҳалол огоҳ карданд кун. як баромадӣ мекунӣ ки бо мебинӣ ки ҷашда хуш наёмад. 100 гапу 100 хабара. ин кор бисёр душворай. барои ҳамин лекин гап ман сари ҳама одамои сахӣ аст. ҳаморо худо баракат бита ки билет омода мекунанд, ҷои хоб омода мекунанд. бубинед тамоми мардуме ҷамъ мешаванд, ҳамаша нон метаҳанд, тамоми микрофон ҳама шароита мекунанд ки ҳоҷиҷон суҳбат кунем, мардум бишнавад. бин анаву мол мақсад анаму мол беҳуда нест. яке ин пуле ки мисол 4 танга зад, паридем Дубай, паридем Туркия, паридем Америка, эй шарифасонай тамошо кардем, мерем фалон лави баҳр одих, хоб рӯзи дуроз кор ҳаромӣ, бара казино, дигар ин пулҳое ки дар ин роҳ сарф мешавад. бародарои азиз, ин беҳудаи худо мега. ту коре кун ки ман пул додам, ту мақсад унвони сахигиро бигӣ. ном табигирам га бисёр сахӣ буд, бениҳоят сахӣ буд. баъд азизои худо мегӯяд дар ин ҷо кор, дар он ҷо нахл бардор. бин инҷада бикӯ, унҷада ҳосила бигир. шайхзадӣ мегӯяд парешон кун имрӯз, эй ганҷина ҷуст. мардаке ки имрӯз худо соҳиби ганҷинат кардай, соҳиби молат кардай, мулкат кардай, мисол беҳад маблағҳои зиёдеро дигар мисол оварда расондай, парешон кун имрӯз, эй ганҷина ҷуст, ки фардо калидаш на дар дасти туст. бине бар кафи даст ҳар чӣ ҳаст, ки фардо ба дандон гази пушти даст. ҳазан мегӯяд имрӯз дор имкон, хоб ин дунё чияй охӣ, чанқа мехӯрӣ, ҳамин миқдоре ки барои худат басандай битеҳ, эҳсон кун, хайр кун. бо хайр хубиш дар чияй? ҳам савоб мегирӣ, ҳам гуноҳат мағфират мешавад, ҳам пулат 10 баробар бо вастанавид мешавад. ин пули неста ки рафт. не, баръакс худо мегӯяд бо ҷоша пур мекунам. анфиқ юнфақ. битеҳ метавад. ҳоли ҳамин одамо тахмин кардагиянд, ҳамин бачаҳое ки ман чандин бачаҳоро дидам, мега ҳоҷӣ ба номи худо додам, 10 не 100 баробар ёфтам. ҳаққай охи сухани худо пайғамбара. ин қадилеро ки ту хурсанд мекунӣ, ӯ суме ки дар дасти ӯ мерава мезана, ӯ маводеро ки ӯ мегира истифода мекунад, ту медонӣ ки вақте дистша мебардора як кафак дуо мекунад, худоиро баракат бита. ай ин дил як инсонро ба даст гирифтан чӣ қадар ин савоби калон дорад. шайхзадӣ мегӯяд дил ба даст овар ки ҳаҷҷи акбар аст. аз ҳазорон каъба як дил беҳтар аст. каъба бунёди халили озар аст,
دل گذرگاه جلیل اکبر است. این دل به دست گرفتن برادر عزیز نمیای، نمو یک کفدای نمو سبب میشوه خب هزار مصیبت ها به سرت اومدنی نمیان. لیکن وقتی اگر جمع کردیم گفت شیخ سعدی که کسی جمع که گوشه بینهاد خودش مرد و زنش با دیگری داد. توب کم نشی دلمان نفارید ما صرف کنیم میمبری میره میه با یک مردکه که دیگه میونا بستگی السلام علیکم گفته دیگه اوی میکره زدن میگیره. حتی در اونجا در حساب اعمال و در حساب پول سرسان و سرگردان. این چهار چیز برادر عزیز بیهوده است. چهارمش همین است وقتی ما